عسلامة يا عبد الرحمن. اليوم باش نقراو ليكتور سيزيام اني، enseignement de base. تو باش نعملو موديول 2. وصلنا الموديول 2 page 25. به communiquer avec les autres، نتواصلوا مع الآخرين. mon projet d'écriture، مشروع l'écriture متاعي. je raconte un événement en rapport avec le travail، معناها أقص حكاية على في علاقة معناها مع الموضوع العمل. mon contrat، pour réaliser mon projet je vais apprendre un poème، معناها نحفظ الشعر. les machines ou conversation، الآلات ولا النقاش. lire les textes، نقرأ التكست. le vieux robot، معناها رجل الآلي القديم. un télé pas comme les autres، تلفاز ليس كباقي التلفاز الآخرين. به le monde du journalisme، عالم الصحافة. me documenter sur la manière de faire un journal، نستفسر كيف أكون معناها جريدة. confectionner la maquette de la une dans un journal، كيفاش نعمل الماكيت معناها الصفحة الأولى من الجريدة، كيفاش ننظمها ونحط الصور وين والمقالات وين وكل شيء. utiliser un vocabulaire lié au thème média et nouvelles technologies، نستعملوا معناها كلمات تتعلق بالقطاع السمعي البصري والتكنولوجي والتكنولوجيا الحديثة في ميدان الإعلام. قطاع الإعلام. apprendre à utiliser les déterminants démonstratifs et possessifs, conjuguer ces verbes à l'impératif, écrire correctement a et a l'accent. mon autodicté. mon oncle est journaliste, il a beaucoup d'articles à rédiger. achète un ordinateur, lui conseille le directeur du journal. je n'oublie pas d'enrichir mon portfolio. به mon oncle est journaliste، هو صحافي، عمي صحافي. il a beaucoup كيما عمك انت يا عبد الرحمن، اللي هو يتسمى خالك وعمك زاده في الميدان متاع الصحافة، في الصحافة معناها المكتوبة اللي هي الجورنال اللي هي الجريدة. عمك وخالك في الصحافة المرئية اللي هي التلفزة الوطنية. il y a beaucoup d'articles à rédiger، فما الكثير من المقالات للتكوين. achète un ordinateur، اشتري ordinateur. lui conseille le directeur du journal، معناها ينصحوا المدير الجريدة. les machines avaient commencé par rire comme des enfants. les machines هنا avaient commencé بداو يضحكوا كما مثل الأطفال. par rire comme des enfants qui semblaient، احنا من الأول نقراوها بالباهي وبعد نفسروها. les machines avaient commencé par rire comme des enfants qui semblaient vouloir amuser les gens de tous les continents. puis elle avait tant grandi qu'elle était devenue comme des adolescents, puis des hommes précieusement munis d'utiles. enfin se fiant au silence et à la morne indifférence de ceux qui ont usé, elles se mirent lentement à devenir ces lourds géants qui nous broient sans arrêt. Maurice Carême. B. هنا les machines avaient commencé الآلات ابتدت
بغير وهما يضحكوا، معناها هو يمثل الصورة هذه معناها في الضحك، هما يعملوا الحس هذاك كأنه على أنه ضحك خاطره فرحان أنه ينجز في عمل. كانوا ضحك الأطفال كي سومبلي vouloir amuser، كأن معناه كانوا ضجيج أطفال يحبوا يعملوا، يحبوا يستمتعوا بالوقت متاعهم. لي جون دو تو لي كونتينون، معناها يضحكوا ويفرهدوا كل العالم، كل الكونتينون، كل العالم. puis elle avait tant grandi، وبعد كبرت ملي الآلات ولات نتاع طفولة نلعبوها نكونوا باللوجو الآلات هذيك معناها نتاع الجوي نتاع الطفولة، حتى ولات معناها مخططات في الفكر، حتى أنجزناها من الأول تو ولات مخططات، بوي دي غراندي معناها ولات مخططات، وبعد حتى ولات آلات كبيرة معناها مثلها كالطفل، فهمتش؟ puis elle avait tant grandi qu'elle était devenue comme des adolescents، puis des hommes précieusement munis d'utile، معناها بعد وليت بالغة adolescent معناها مراهق، ثم الأفكار هذيك ولات بالغة، ولات آلات ملموسة معناها ومتقدمة في les outils معناها مكوناتها. enfin c'est fiant au silence، وبعد تهدأ à la morne différence، وبعد تولي لا مبالاة de ceux qui ont usé، معناها كي تقعد تخدم ياسر الآلة ياسر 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 في الآخر تسكن وتولي ما عادش تنجم معناها تعمل. elle se mire lentement à devenir ces lourds géants، وتولي عاد الإنسان يتقلق منها، تولي جيون كبيرة، تولي معناها آلة كبيرة ومعش معناها ضيق عليه خاطر ما تخدمش. لكن هما نساو حاجة هناك الآلات الجيون اللي هي فادتنا عمر كامل، نساو اللي هي تنجم تكون معناها آلات في متحف مثلا يستعملوا الحديد متاعها يستخرجوها نوع آخر تحفة أخرى، حاجات كيف هكا، فهمت؟ معناها مش مقلقة بهالدرجة. elle se mire lentement à devenir ces lourds géants qui nous broient sans arrêt. معناها اللي كما قلت لك معناها تنجم تعملها استعمالات أخرى جديدة ومتجدة. conversation comment ça va sur la terre, ça va bien, les petits chiens sont-ils prospères? Mon Dieu, oui, merci bien. Et les nuages, ça flotte, et les volcans, ça mijote, et les fleurs, ça s'écoule, et le temps, ça se déroule, et votre âme, elle est malade. Le printemps était trop vert et a mangé trop de salade. تارديو هنا كما قلنا عمل صيغه للصناعه الميدان الاندستري، ومعناها وفي نفس المقاله هذه اللي ماشيين في نفس المقاله وراك اللي العلم باهي، لكنك الفضلات نتاع العلم بعد ما تكون اوزي معناها مستعمله ياسر، معناها يلزم نلقاو لها حل اللي هو نجموا في ميدان الفن ولا نعملوا حاجات متجدده. بعد انتقل للكونفرساسيون كانت ما بين كما يقولوا الامطار والسحب والخصوبه، وبين الحقول والكائن الحي اللي في الارض. معناها كانوا يتسائلوا ما بينات بعضهم، مثلهم على عباد يتسائلوا في بعضهم كومون سافا لا تيغ، معناها هل الارض كانوا السحب والسماء معناها تسال في الحيوانات في الارض سافا والكائنات في الارض لاباس ولا لا، تقول له سافا لي بيتي شيان سونتيل بروسبير، هل الكلاب معناها فرحانين ومرتاحين وكل شيء، تقول له مون ديو وي ميرسي بيان، تقول له نعم. لي نياج تساله هي في المقابل تقول له لي نياج معناها لاباس، السحب فيهم السفلوت فيهم الامطار باش الزراعه تنمو ونلقاو الاكل نتاعنا وكل شيء والاعشاب نتاعنا وكل شيء. وي ساميجوت قاعدين يختلطوا في بعضهم، معناها السحب كما نقولوا احنا مو عطيتك نتاع التبخر كيفاش يتبخر
وكيفاش بعد معناها السحب معناها بفاعل الحرارة والبرودة والحرارة تنزل الأمطار ولا الثلوج. فهمت شو بعد معناها تمشي في البحار ولا في الأرض وتكون الأرض خصبة وتنتج لنا المنتوج نتاع الأكل. سا سي كول معناها تصب المطر اي لو طون والوقت سا سو ديغول قاعد يمشي معناها الأرض تدور اي فوتخام وروحك قتلوا متقلقة شوية ملاد معناها. لو برانتون ايتي ترو فيغ، الربيع كان أخضر ياسر. ألا مونجي ترو دو سالاد، متقلقة ياسر هنا في صيغة معناها أغزر كيفاش محلاها. هنا متقلقة في صيغة حسنة معناها تلمو كليت سلاد وتلمو فما خصوبة في الأرض وماكلة وكل شيء حتى شبعت حتى تقلقت. فهمت معناها. الحمد لله إن شاء الله ديما هكا فرحانين وشبعانين. جون تارديو. به Le vieux robot, Takim est un petit, le vieux الرجل الآلي القديم. Taki est un petit garçon هو ولد صغير qui est très curieux وهو يحب يستطلع. Il veut tout savoir un jour. يحب يعرف كل شيء في نهار آخر. Il va se promener يمشي يتنزه en dehors de la ville خارج المدينة. Il passe près d'une décharge يتعدم على معناها مكان اللي وضع الآلات القديمة. brusquement il se sent observé ويخي انتبه فجأة الآلات هذيك. هنا تكيم اي perturbé معناها تقلق شوية. il se retourne دار. il aperçoit alors وتفطن شاف alors un robot. شاف un robot معناها رجل آلي. c'est exactement نفس le type d'automate. هذا اسم رجل آلي qu'il rêve de voir اللي يحب يشوفه depuis si longtemps منذ زمن. une machine automatique automatique formée d'un corps métallique مكونة لجسد حديدي. d'une tête كوبيك من رأس في شكل كوب معناها مربع وراه مربع آخر كوب مكون كل المربعات معناها من مربعات. formé d'un corps métallique d'une tête cubique de bras من أيادي et de jambes من ساقين articulés اللي يتحركوا. لكن الرجل الآلي هكا الرجل الآلي رقصة الرجل الآلي هكا عرفتها هيك الرقصة متاع مايكل جاكسون هيك متاع الرجل الآلي. به شفت حتى كي يطلعوا فن حسب العلوم وحسب الآفاق المستقبلية وقتها. توغزر الرجل الآلي ولا يكلمك ولا اورديناتور ولا يطلع على كل شيء يفيقك يحمي المكان. برافو للعلم. اما لا زاد ما يعوضش الانسان وكما قلت ديما تبقى في الاخر الصناعات التقليدية لا يقدر ان يفعلها الآلي. لو ماشينيزم يصعب عليها معناها الصناعات اليدوية هذيك الفنية. ده En quelques bons, l'enfant est auprès du robot. الولد بجانب الرجل الآلي. Est-ce toi qui me regardais à l'instant؟ أنت اللي تنظر إلي منذ قليل. demande-t-il. Le robot ne bouge pas. الطفل يسأل في الروبو تخيلوا إنسان حقيقي لكن الروبو لا يتحرك. في وقتها الروبو لا يتكلم. Takim fait tomber la poussière qui recouvre la silhouette de cette machine. تاكين مسحها ونحى الغبار من على الآلة هذيك. La machine semble en bon état. الآلة هذيك ظاهرة لي في وضع حسن جدا. Sur sa poitrine في جسده il y a une petite porte. فما باب يمكن تضع لي بيل معناها الشارجور هذاك
Takin l'ouvre sans peine, Hallou, et découvre un tableau de commande. فيه الcommande متاع الروبو هذاك. Mais les boutons ne fonctionnent plus. لكن الأقراص لا يعملوا. Et le robot demeure sans réaction. والرجل الآلي لا يفعل معناها رياكسيون معناها لا يرد الفعل باهي. باش نفسروا الكلمة هنا ما عملناهاش. Un automate, une machine électronique, mais électronique, ماكينة إلكترونية qui fait des gestes et qui ماكينة هنا فسرت لكم هي كلمة إيطالية لكن احنا نقولوها بالكلمة الدارجة لكن هي بمعنى العربية الآلة باهي. qui fait des gestes et qui ماكينة يقول لك زعما المعنى المعمل متاع الإنسان باهي متاع المعمل معناها اللي يخدم فيه se déplace comme une personne qui se déplace une machine électronique qui fait des gestes تعمل حركات qui se déplace تتحرك comme des personnes ou comme un animal مثل الإنسان ولا مثل الحيوان. به Il faudrait que je regarde à l'intérieur. يلزم نشوف من داخل. Je dis Takim. قال تاكيم ce ne sont pas les outils لكن مش الآلات اللي في وسطه qui manque اللي ناقصة tout autour de la décharge اللي حول الديشارج معناها وين ملوح الروبو. Le petit bricoleur cherche الطفل الصغير البريكولور اللي يحب يصنع كل شيء ويكتشف une clé لوج على مفتاح enlève le couvercle هز الغطاء du tableau متاع الإطار de commande de tableau متاع الكوماند et le remote control et inspecte وتفقد les connexions اللي معناها أماكن التشغيل elles paraissent intactes سليمة الأماكن التشغيل سليمة elles paraissent intactes. Tu n'as rien de détraqué. ما عندك شيء معناها ناقص. Déclare-t-il. Pourquoi ne marches-tu pas? علاش لما أنت لا تعمل؟ Plus d'énergie. ما عندكش طاقة. Plus d'énergie. Plus d'énergie. Ah, répond avec difficulté le robot. قال الرجل الآلي. Plus d'énergie. فهمتش هيك الرجل الآلي كيفاش يتكلم ديما نفس الكلام ونفس الحركات. هنا الاختلاف بين الفن مثلا أنا لا أقدر أن أقول في نفس السياق الكلمة هو يقولها في نفس السياق مثلا هو يقول plus d'énergie أنا نقول plus d'énergie معناها هيك الاختلاف متاع الإنسان. Les espoirs de l'enfant s'écroulent. Le robot est trop vieux. Le robot trop vieux. ما يعملونيش روبو اللي ربي بعد علينا البلا خاطر تو وليت ما عادش تفرق بين الروبو الحقيقي يعملوها حتى الكاليتي نتاع البدن جسد معناها حقيقي كانش لازمك تشوف الدم موجود ولا ربي يستر حسين وربي يسترنا من الغزو الآلي. ديما نقول اجعل الآلة في خدمة الإنسان لا الإنسان في خدمة الآلة به. Plus d'énergie, répond avec difficulté le robot. Les espoirs de l'enfant s'écroulent. معناها الحاجات اللي يتفائل بها الطفل انهارت. Le robot est trop vieux. الروبو ياسر كبير. Il ne marchera sans doute jamais plus. لا يعمل في المستقبل. D'après Tide Mitchells, m'appelle la Terre. Galamax appelle la Terre. Mais je cherche dans le dictionnaire le sens du mot que je ne comprends pas. Je réponds aux questions. Que fait Takim au début de l'histoire? Est-ce qu'il vient le perturber? Qu'est-ce qui vient le perturber soudainement? Que fait alors Takim? Comment se termine le récit? D'après toi, que va faire Takim? Je m'entraîne
À la lecture rapide, je cherche le plus vite possible le mot robot dans le texte. J'écris et je retiens le mot utile. Trop, كثيرا, excessivement, كثيرا زاد. البطريق هنا على البطريق هيك على البطريق. Grammaire. J'apprends à utiliser le déterminant démonstratif et possessif. J'observe. Takim aperçoit chef un robot رجل آلي. Ce robot ne marche pas. ما يمشيش. Sa tête كوبيك راسه معناها بالمربعات كوب في الشكل كوب son corps métallique سداسي كوب سداسي métallique et ses membres articulés ne bougent pas les membres نتاعو يديه وساقيه كل ما يتحركوش le mot je retiens le mot principal الكلمة الأساسية d'un groupe nominal et le nom. Le nom peut être précédé d'un déterminant. Le mot principal الكلمة الأساسية في groupe nominal معناها في جملة يتسمى groupe des noms nominal هي الكلمة الأساسية هي le nom الاسم معناها في الجروب nominal الكلمة الأساسية هي le nom peut être précédé ينجم يكون سابقه déterminant. Le déterminant démonstratif sert à montrer un objet, un animal, une personne. Exemple, ce robot. Le déterminant démonstratif هنا يستعمل باش يوريك مثلا une personne الإنسان ولا حيوان ولا روبو ولا حاجة باش يوريك يقول لك الديترمينون هنا شكل آخر ما عادش لو ولا وكل الحكايات هذيك لا هنا وأون وأن وكل تو هنا وليت ودي وكل حكايات هنا وآ ودرشنا هنا وليت سو باش يوريك سو ce robot B استنى cet oiseau cette dame ces ordinateurs B le déterminant possessif précise à qui appartient l'objet, l'animal. Exemple, sa tête, son corps, ses membres, ساقين واللي يجين, la tête, معناها سا وصون وسي, هذا هو اللي يوريك le nom, اللي هو يجي قبل le nom. فهمتش؟ Déterminant démonstratif. B. Sert à montrer un objet, un animal ou une personne. B. La tête du robot, le corps du robot, les membres du robot. cette هنا أخرى cette CET والمؤنث féminin CE2TE ou c'est هذا B. Déterminant possessif هيك déterminant démonstratif توا déterminant possessif mon معناها للمكتسبات هنا possessif mon ton son ma ta sa notre votre الجمع هنا leur فهمتش notre mon تولي notre ton تولي votre son تولي leur باهي هنا المؤنث والمذكر mon مؤنث وما مذكر ton non العكس mon مذكر وما مؤنث ton مذكر وتا مؤنث وصون مؤنث مذكر وسا مؤنث الجزوز في الجمع يولي نوتر وفوتر ولور فهمتش مي في الجمع تي وسي معناها في الفرد يولي في الجمع نو وفو ولور معناها مي تولي نو وتي تولي فو وسي تولي لور فهمتي يا عبد الرحمن احفظهم هذم بالباهي راهم احسن ما فما conjugaison. J'apprends à conjuguer des verbes à l'impératif.
dans un club d'informatique في نادي الإعلامية un formateur montre الأستاذ هذاك نتاع l'informatique à des enfants comment utiliser يوري كيفاش les enfants comment utiliser l'ordinateur. Il dit يقول si on vous pose une question difficile إذا كان سألناكم سؤال صعب faites une recherche لوجوا dans un dictionnaire في منجد électronique في منجد في الكمبيوتر على الانترنت et des dizaines de réponses se présenteront sur l'écran وتتلقاو الإجابات على l'écran في الانترنت الكثير العشرات. Utilisez alors le clavier. استعملوا alors le clavier اللي هو هذا الكلافيي به le clavier et la souris اللي هي هذه la souris. Cliquez معناها تنزل هكا cliquez et choisissez l'information qui vous intéresse واختار أي معلومة تهمك به. هنا أنا نصب في الواحد مباشرة تو باش نعملها بوبليي. هاني جي كليكي عملتها بوبليي. هيك ربي يوفقكم وربي ينجح الكل. أنا مش هنا تو باش نرجع نسجل به. L'impératif ne se conjugue qu'à trois. Comment? Attends. Le verbe en bas sont à l'impératif. L'impératif est employé pour donner un ordre ou un conseil. Exemple, faites une recherche, utilisez le clavier. L'impératif faites, utilisez, cliquez, choisissez l'information. L'impératif في صيغة الأمر معناها l'impératif ne se conjugue qu'à trois personnes. Deuxième personne de singulier utilisé معناها toi tu فهمت تعمر غيرك فهمتش تستعملها كأنه في الثاني ما تستعملهاش في الأنا تستعملها في الأنت في الثاني. Utilise, choisit, fait, prend. Première personne du pluriel تستعملها في première personne في البلوريال في النو في النحن. Utiliser, choisissons, faisons, prenons à la fin O and S هذم الكل معناها كي نحكيو على الجمع. Deuxième personne du pluriel في vous نستعملوها في أنتم. Utilisez, choisissez, choisissez, faites, prenez, à la fin EZ. B. Remarque, à l'impératif, le prénom personnel sujet n'est pas utilisé. Pour les verbes en ER, exemple, chercher, aller. On ne met pas de S à la fin S, à la deuxième personne du singulier. À la deuxième personne du singulier, ما نضعوش ال S. On écrit, utilise le clavier. Cherche une information. Va au club d'informatique. هنا كي نكلموها tu ما نضعوش ال S. فهمتش؟ Exemple. À l'impératif, le prénom personnel sujet n'est pas utilisé. B. Pour les verbes en ir, à la fin ER, les verbes à la fin ER, كما قلت لك في معناها في on écrit utiliser le clavier, cherche une information, va au club informatique. Pour le verbe en ir, ou en RE, on met un S نحطو S هنا ER ما نحطوش S à la fin RE ولا ER كي تجي تكلموا تخاطبوا بالأمر صيغة الأمر تحط الS فهمتش à la deuxième personne du singulier معناها في tu deuxième الأما ou je ou tu الثانية deuxième personne du singulier on écrit choisis تجيك IS à l'information fait جيك IS une recherche prend تجيك à la fin DS la souris B باش مازال عنا قريب باش يلزمني نوفى الموديول هذا رغم اللي ريقي شاح
لكن نحاول الكل فرد نهار صعيب شوية، اما نحاول نوصل الموديول 3 خاطرني اون روتار ويلزمني نكملوا اليوم. ربي يعيني ان شاء الله، ودعيوا لي باش اقدر ان اتممه ان شاء الله. ربي معايا يا ربي، شجعوني بالله بالله لأجل الأطفال وهذا كله بثوابه، وربي يحبنا والناس تعرف اللغة متاعنا وقاعدة نترجم في نفس الوقت وهذا صعب، لكن هاني نحاول نترجم بالعربية وباللغة اللي ينجموا يفهموها حتى العباد اللي مش توانسة، أصدقائنا اللي والتلامذة اللي في كل أنحاء العالم ينجموا يفهموا، وربي يوفق ويجمع الحوار ما بين الناس في أمن وسلامة يا ربي. هنا وين وصلت هنا قرينا النص هذا تكست نيميرو 5. une télé pas comme les autres. التلفاز ليس كباقي التلفاز. جان rentre à la maison chez elle il n'y a personne. روحت للبيت ما لقات حتى واحد. son papa et sa maman أمها وباها ne rentreront du travail que plus tard. ما ينجموا كان يروحوا من العمل كان بعد. جان s'installe confortablement قعدت مرتاحة devant la télé أمام التلفاز. elle appuie sur l'interrupteur نزلت على القرص التلفاز. mais à sa grande surprise mais بالتعجب نتاعها son émission préférée n'apparaît pas. البرمجة نتاعها اللي تحبها ما جاتهاش. il n'y a qu'une image fixe. هناك كان معناها image fixe صورة لا تتحرك avec une musique de fond وموسيقى. جان étonnée تعجبت. appuie alors sur le bouton de la deuxième chaîne نزلت على القناة الثانية puis de toutes les autres ونزلت على بقية القنوات. mais à chaque fois ولكن في كل مرة c'est la même chose في نفس الصورة. pas d'émission sur l'écran لا يوجد برامج على في التلفاز. musique de fond musique que l'on entend assez faiblement. موسيقى نسمعها faiblement معناها du fond تبدا هكا مش مسموعة معناها ياسر. Jeanne se tape le front. zut j'ai oublié. se tape le front تضرب هكا على اوه زوت كيما احنا نقولوا زوت معناها الزح، احنا ما نقولوهاش ديما معناها ما تقولهاش عبد الرحمن معناها اوه ما حبيتش نسيت. j'ai oublié papa m'a dit qu'il y a une panne. بوها قال لها راهو فما العطب في الجنرال عام في كل القنوات. de rage من الغش la fillette se met à appuyer sur le bouton. elle appuie تنزل على القرص نتاع التلفاز les boutons de chaque chaîne en passant très vite تك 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 de l'une à l'autre وتتعدى من واحدة لأخرى. puis sur tous les boutons كيما le piano à la fois. c'est alors qu'apparaît une image différente. ظهرت image différente de celle qu'elle a vue اللي مختلفة على الصورة اللي شافتها قبل auparavant. il s'agit d'une bouche. لقات فم une bouche. il s'agit d'une bouche filmée en très gros plan معناها في صورة كبيرة gros plan et qui sourit sur l'écran وتضحك لها. la bouche prononce d'un ton joyeux قالت لها علمتها بطريقة معناها فرحة. bonjour صباح الخير. ici canal différent هنا قناة مختلفة. bonjour جان comment vas-tu كيف حالك يا جان. تعجبت جان. pour s'amuser Jeanne fait une grimace. Jeanne تعمل هكا الجريماس et répète sur le même temps que la voix وعاودت نفس كلام الصوت. bonjour قالت له صباح الخير. ici c'est Jeanne هنا Jeanne mais très vite
elle arrête ses pitreries وفجأة وقفت الأعمال متاعها هذيك متاع أنها تضغط على جميع الأقراص car la bouche vient de lui répondre لأن الفم قال لها Bonjour Jeanne, comment vas-tu? كيف حالك يا جان؟ جان reste quelques secondes قعدت جان القليل من الوقت muette صامتة de surprise من الغرابة. La bouche lui a-t-elle vraiment parlé؟ هل فعلا الفم كلمها فعلا؟ La fillette البنت الصغيرة avale sa salive. كيفينا توا ريقي شايح الافال تبلع الريق متاعها سي ساليف اي فيني باغ دوموندي انا من كثره القرايه وفيني باغ دوموندي باش كملت وسالت سي تا موا que vous parlez هل تخاطبني أنا bien sûr répond la bouche نعم أجاب الفم tu es ici sur canal différent أنت هنا على قناة مختلفة grimace plaisanterie pitrerie معناها les grimaces متاعها والبليزونتري وتفدليك معناها تعمل هكا الجريماس وكل شيء وتفدلك هكا وكل هيك تتسمى pitrerie. Je cherche dans le dictionnaire le son du mot que je ne comprends pas. Je réponds aux questions. Que fait Jeanne lorsqu'elle rentre à la maison? Que se passe-t-il ce jour-là lorsqu'elle allume le poste de télévision? Quelle chaîne réussit-elle finalement à capter? Imagine ce qui peut se passer ensuite. Je m'entraîne à la lecture rapide. Je cherche le plus rapidement possible dans le texte du mot télé. J'écris et je retiens le mot utile. B. Auparavant, من قبل, autrefois في القديم, autrement في المخالف, autrement مخالف. B. Orthographe. J'apprends à écrire les mots A et ab l'accent. J'observe l'interview. La journaliste frappe à la porte. Tac, tac, tac. La journaliste frappe دق الباب de la loge متاع اللوج متاع البيت الصغيرة متاع الممثلة la comédienne. Elle a beaucoup de questions à lui poser. عندها الكثير من السؤالات الصحفية تسأل الممثلة الكثير من الأسئلة. Elle lui demande à quel âge elle a commencé à jouer et si elle a des amis parmi les comédiens avec qui elle a partagé la scène. كم عمرها؟ سألتها كم عمرها وهل لديها أصدقاء معناها ممثلين يشاركوها في المسرحية متاعها. La journaliste demande enfin à l'actrice اللي هي الممثلة l'actrice de lui parler de ses projets. de ses projets. به فنجم نقولوا كوميديان ولا اكتريس. قالت لها احكي لي على اعمالك المستقبليه دابري كاترين غوليك. هاني à son accent et le verbe avoir sans accent sans accent et le verbe avoir au présent. Exemple, elle a beaucoup de questions. Elle a beaucoup de questions. A sans accent est aussi la première partie d'un verbe conjugué. هنا معناها هي أول جزء من فعل قبل الفعل بشوية من فعل باش يصرفوه. Au passé في الماضي composé à la troisième personne du singulier. يحطوها في الثالث personne du singulier في elle ولا il. Troisième, je, un, ou tu, deux, deuxième personne, ou elle ou il هما زوز مؤنث ومذكر في التروازيام بيرسون. فهمتش دو سينغولير في المفرد مش في المذكر. المذكر نو وفو وإيل وإل زاده نفس الحكاية. فهمتش بالاكسون توا بالاكسون مختلفة avec accent grave نسميوها accent grave. Elle est un mot
انفاريابل، ما يتبدلش المو هذا. توا الاخرى تتبدل، تنجم تزيدها اس، فهمتش كيفاش؟ هنا انفاريابل بالاكسون ما تتبدلش، كي تبدا بالاكسون ما تبدلهاش، ديما خليها هذيك. il ne change pas de forme. Il sert souvent à introduire des compléments. معناها يقدم لك الكومبليمون نتاع معناها الجمله ولا اي حاجه. مثلا لا جورناليست فراب، او باش يقدم لك شنو فراب، كيس كال فراب على بورت، للباب، قدم لك الاسم هذاك دو لا كوميديان نتاع الممثله هذيك، فهمتش؟ ما هوش في الصرف، ما يجيش قبل الفيرب، اللي يجي قبل الفيرب هذاك ينجم يتحول، تزيدوا اس ولا حاجه انت والتصريف معناها نتاع لا بيرسون دو سينغولير ولا بلوريال، سينغولير سورتو. remarque le a verbe avoir، le a هنا verbe avoir peut changer de forme en fonction، يتبدل من فورمه للخدمه نتاعو du temps، en fonction du temps للخدمه نتاعو في الزمن هذاك، et de la personne، وحسب الانسان كما قلت لك، كما جو ولا تو ولا il و elle يتبدل، معناتها تنجم تزيدوا اس ولا ما تزيدوش. اكزامبل elle a des amis، هنا من غير اس. elle aura des amis، هاني زادتها a u r a، شفت شو وليت؟ elle بالاس هنا on des amis، وهي كل هذيك هي بيدها verbe avoir، فهمتش؟ تولي on e n t des amis، ولي زامي à la fin e s l، خاطر l نزيدوها ال e نتاع الفيمينا والاس نتاع الجمع. vous avez des amis، vous avez des amis، هنا زاد نفس الحكايه، vous avez à la fin e z a v e z، شفت كي تبدلت. le monde du journalisme، هنا تكست نيميرو 6. يا عبد الرحمن قريب نوفا مزاله يا ربي، مسالش ربي ينجح الكل. لاي قريب مازال لي نص اي زوز نصوص خفاف باهي خفاف خفاف مسالش نشجعك شجعني ونشجعك. باهي quand vous êtes tranquillement assis dans un fauteuil en train، كيما توا في فوتوي متعب من الصباح، من الصبح وانا ودرس يا ربي متعب، معناها هذه الراحه المتعبه. به quand vous êtes tranquillement معناها مرتاحه، assis dans un fauteuil en train de lire وانت تقرا votre journal، الجريده نتاعك préférée اللي تحبها. vous n'imaginez sans doute pas le nombre de personnes qui ont collaboré à ça préparation. ما تتخيلش قديش من الناس شاركت في تكوين الجريدة هذيك. Ces quelques portraits vont vous introduire dans le monde du journalisme. هل لي بورتري هذه حفظتها المي وحفظتها لمي، انت تعبت كل سجلتهم لهم. اما قبل كنت على المسجلة مش على الكمبيوتر، هنا خير انت عندك حظ اوفر منهم. هنا في عالم الجورناليزم معناها باش يوريك كيف تكون، هذا عديت عليه الامتحان ما نذكرها قريتولها بالباهي. معناها كيفاش يكونوا جريدة لي فازغزر، كيفاش شفت كل ارتيكل وكيفاش وتحته الصورة، فهمت؟ فرانسوا اي روبورتور، يتسمى روبورتور معناه يجيب الاخبار، روبورتور ديماج، يرابورت كما يقولوا. il a fait يجيب معناها il a fait des études de géographie et il obtenu le diplôme d'une école de journalisme. عمل les études نتاعو على الجغرافيا و obtenu le diplôme، وخذا الدبلوم معناها الشهاده من مدرسه الصحافه. sa spécialité
اي لو روبورتاج الاختصاص نتاعو معناها الروبورتاج يجيب لك معناها الصور اللي انت باش تعمل عليهم المقالات نتاعك والمواضيع. il part souvent seul avec une caméra يمشي دائما وحده مع الكاميرا نتاعو المصوره آلة التصوير sur l'épaule على كتفه pour filmer اللي يصور avec émotion معناها بمحبه. علاش قلت لك نحب التصوير انا et passion ومعناها وتفاني هكا des événements qui se produisent partout dans le monde. يصور les événements مثلا فما مهرجان ولا أغنية ولا حاجة يصورها وبعد يجي ويحكي عليها الصحافي. لوسي به صوفي est secrétaire de rédaction. صوفي هي معناها اللي تعاون الراجل اللي يعمل الريداكسيون يكتب المدونة اللي يكتب المقالة. l'œil fixé sur l'ordinateur ديما عينيها fixé واقفين تغزر الفيكس l'ordinateur ou défile les textes des journalistes وهما يبداو يعديو في لي تكست معناها المقالات نتاع الصحفيين وهي تبدا تراقب فيهم. elle fait la chasse aux fautes تصلح الاخطاء. elle examine les articles تشوف les articles des journalistes معناها المقالات et les corrige وتصلحهم. elle vérifie qu'une erreur ne s'y est glissée تشوف فماش غلطة مشيت وما فقوش بها. elle a également pour tâche de chercher les titres et de rédiger les chapeaux d'articles et les légendes pour les photos. معناها تكتب على لي فوتو وتشوف العناوين تكتبهم زاد العناوين وتراقب الاخطاء تنحي الاخطاء به. لوسي اي ريداكتريس هذيك صوفي سكرتير دو ريداكسيون وعندنا الروبورتور ديماج اللي يجيب لي زيماج. توا لوسي اي ريداكتريس اللي تدون معناها المقالة. elle a toujours été une passionnée معناها تحب الميتيه هذا العمل هذا متاع الصحفي. des jeux vidéo هنا تحب لي جو فيديو هنا معناها اللعب بالفيديو. c'est ce qui l'a conduit à tenir une rubrique dans une revue pour les jeunes. خليها تعمل معناها جانب من الجريدة يهتم بالشباب. dans cette rubrique في الجانب هذا elle est chargée de commenter les émissions télévisées. هي معناها مهتمة باش تعلق على les émissions البرامج التلفزية. elle doit donc s'informer sur toutes les nouveautés يلزمها تستفسر على الحاجات الجديدة في هذا الميدان et regarder beaucoup d'émissions وتشاهد الكثير من البرامج. به rien ne se fait dans un journal sans la maquette. حتى شيء ما ينجز في جريدة دون المخطط كما يقولوا متاع الجريدة اللي هي الماكيت الصغيرة اللي تلصق هكا قبل معناها كي المسودة. rien ne se fait dans un journal sans la maquette. Le maquettiste, c'est le métier des manuels qui ordonnent les pages ordonnées et bien le mot car il assemble les textes des journalistes. هو يامر باش يلصق معناها المقالات نتاع لي جورناليست باش ينجم يلقى المساحه الكافيه في الجورنال والزينه المزيانه معناها المظهر المقبول. لي تيتر اي لي زيلوستراسيون وين يحط معناها العناوين pour que la page soit belle باش تكون مزيانة. il choisit معناها الجريدة il choisit les caractères ويشوف معناها هذه الكتيبة غامقة هذه فاتحة هذه بالأحمر هذه بالأسود. il calcule la place des articles ويحسب قياسات les articles المقالات الصحفية. des encadrés des titres des illustrations des photos
et de leurs légendes. تحط الصور وتحط الليجند نتاعهم حكاياتهم d'après جورجو كابيل جورجو كابيل به لي شابو دي زارتيكل اللي هو القبعه نتاع الارتيكل اللي هو العناوين نتاعها لي كور paragraphe qui présente un article de journal ou de revue معناها الملخص نتاع الفقرة هذيك الطويلة هيك يتسمى chapeau d'article une rubrique un ensemble d'articles dans un journal sport cinéma مثلا في صفحة الثقافة ولا السينما تلقى مجموعة من المقالات هيك تتسمى rubrique les caractères les dimensions des lettres qui peuvent être en gras ou en italique. هنا les caractères معناها تنجم تحطها غامقة en gras غامقة ولا italique أخف شوية ولا كبيرة ولا صغيرة ولا majuscule هيكم les caractères متاع الحروف الكل. Je cherche dans le dictionnaire le sens du mot qui je ne comprends pas. Je réponds aux questions. Quels sont les 4 métiers cités dans le texte? Quel travail fait chacun des 4 personnes citées dans le texte? Lequel de ces 4 métiers te paraît le plus intéressant? Pourquoi? Je m'entraîne à la lecture rapide. Je trouve le plus vite possible dans le texte les mots qui correspondent aux définitions suivantes. معناها تفسر عبارة باش تفسر الكلمات هذه. L'appareil pour filmer تشوف كلمات كيفها. Les textes des journalistes. J'écris et je retiens les mots utiles. Souvent, دائما et le contraire de rarement. rarement قليل. شفت كيفاش يطبعوا أنهم يطبعوا في المقالات والجريدة به هنا يصنعوا شفت fabriquer son journal fonction rédacteur en chef qui adulte et enfant rôle anime l'équipe des rédacteurs propose une mise en page. Journaliste ou rédacteur des enfants collecte les informations et rédige les articles. Iconographe des enfants recherche les photos ou réalise les illustrations. Secrétaire de rédaction. Un enfant et un adulte font les titres, les chapeaux, rectifient les articles. conception هذه الكونسبسيون اللي حكيت لك عليها كيما انا عملتها هكا الحاجات هكا حاجات البسيطة هكا اللي عملتهم معناها زينة لنفسي كما قلت الآن الحمد لله معناها أنجزت حاجات اللي نقدر عليها لكن الآن عاطلة عن العمل ولا هي ربي في صغاري ونقري وربي يفضلهم لي ويخليهم لي. فابريكاسيون ماكيتيست هنا الماكيتيست كيفاش يعمل الماكيت يلصق معناها لي زارتيكل في الجورنو معناها بالقياسات وتكون حاجه مزيانه. ماكيتيست دي زونفون positionne les articles et les illustrations dans les pages. Duplicateur des enfants assure la bonne reproduction des pages. Duplicateur des enfants assure la bonne reproduction des pages. معناها حاجات دوبليكاتام تاع لي باج تكون حاجه مزيانه. فونت وبعد يبيعوها يخرجوا يبيعوها. ديفوزور اللي يفرق الجرايد. des enfants et un adulte. بون قاعده بالكرسي يا ربي اي سقيا يا عبد الرحمن تعبة من أجلك ربي ينشحك وتعبت كيكا لأجل أطفالي الكل الحمد لله وأفتخر. Responsable financier diffuseur qu'on a des enfants et un adulte vendent les exemplaires fabriqués معناه exemplaires جريدة. Responsable financier
معناها اللي يهتم بالمداخيل الجريدة. des enfants et un adulte gèrent les dépenses et les gains. يشوف قديش استهلك من اوراق وصور والشهريات نتاعهم الرواتب نتاعهم، ثم معناها المرابيح هنا بعد تدخل المرابيح. كما قلت لك هنا مهنة الصحافة، كما خالك عمك عمك وكما زاد خالك في الاعلام في التلفزه، وكما انا بيدي كنت في الكمبيوتر زاده في الانفورماتيك خالك زاده، وانا زاده كنت في التلفاز كما قلت لك كنت منشطه. اول ما بديت البدايات نتاعي منشطه، وبعد مشيت كملت قرايتي في ليكول سوبيريور نتاع لي كادر دونفونس، وبعد مشيت دخلت للديوانه زدت كملت قريت، وبعد خرجت عملت استقالة من الديوانة، وعملت شوية صناعات تقليدية في الدار في البيت للعطورات الفواحة ومعناها والرسم والحكايات في بيتي بقرب أطفالي. وتوا معناها عاطلة، معناها مانيش نخدم معناها حاجات هكا هواية نعملها وفقط. ربي ينجح الكل ويتمم الكل، وأنا قاعدة نمرر في اللي تعلمته في حياتي للناس، على القليلة نترك حاجة للعباد بعد عمر طويل إن شاء الله، في الخير والسلامة وفي الصحة وفي الجمال وفي جمال الأخلاق إن شاء الله والخلق، وربي مع الكل إن شاء الله يا رب العالمين. احنا وجميع المؤمنين المسلمين ربي يحمينا ويحفظنا وربي يبارك لنا. Tout, B, j'ouvre la boîte à mots, la presse écrite. Tous les matins, Alain achète un journal au kiosque à journaux. Il lit surtout les articles économiques. يمشي لك القمرق كيوسك هذاك نتاع الجورنو كيما جدك ويشري الجريدة هذيك. ديان elle achète un magazine féminin. هما راهو انساب معناها من جدنا اللي عاملين الجريدة هذيك نتاع الصباح يقربوا لك يا عبد الرحمن، من جدك عبد القادر السلامي. هو إعلامي زاد في الإذاعة والكل، ومعناها الله يرحمه ويبارك في البقية. ومعناها كان ديما يمشي يشري الجريدة هذيك، وزاد هو في ميدان الإعلام، ومعناها يمشي ديما لك الكيوسك، وانت تعرفوا يا عبد الرحمن خاطر كنت ديما تمشي معاه. Diane, elle achète un magazine féminin chez le marchand de journaux. Elle regarde les publicités et les photos du mode. Lucie est abonnée à une revue de géographie. Elle reçoit الدنيا أصبحت ظلام وليت بالكاد أقرأ الحروف. سأسرع حتى أكمل الموديول. قديش بقى؟ ليه ورقة واحدة باهية. ديان elle achète un magazine féminin. تشري مجازين مؤنث chez le marchand de journaux. Elle اللي بائع الجرائد. Elle regarde la publicité، تشوف الإشهار. Et la photo du mode. Lucie est abonnée à une revue de géographie. معناها مشاركة في جريدة ولا مجلة متاع جغرافيا. Elle reçoit cette revue à la maison une fois par mois. مرة في الشهر. Elle a un abonnement pour un an. يعملوا abonnement كما في الكارتة وتركب abonnement. تو هما كانوا قبل يعملوا abonnement، يجيك اللي يفرخ الجرايد يوميا الكوريي، معناها يعطيك الجريدة نتاع كل يوم تجيك للبيت. ما فهمتش علاش هذه تنحات ورو انها باهية ياسر، خسارة دوماج. ولاو يفرقوا الكترونيك بالحق. سي فري. Lucie est abonnée à une revue de géographie. Elle reçoit cette revue de قريتها هذه. به le téléphone. به لا توش متاع التليفون، قراص التليفون، السماعة متاع التليفون. يا ربي قلنا التليفون.
التوش التوش والسماعة متاع التليفون. Le combiné, le clavier du téléphone pour téléphoner. Avec le téléphone sans fil, تولينا بالتليفون معناها sans fil. يا عبد الرحمن تليفون sans fil. أنا من غير خيط. به avec le téléphone sans fil, on peut se promener partout dans la maison. Avec le téléphone mobile, portable, on peut appeler et recevoir des appels partout à l'extérieur de la maison. نجموا نتصلوا في كامل معناها نمشيو به في كامل أنحاء البيت ولا خارج البيت. on décroche معناها نرجعوا السماعة ولا نهزوها. le combiné et on attend la tonalité ونسمعوا كلي تن نتاع التوناليتي نتاع السماعة. on compose نكونوا الرقم نطلبوا الرقم. on compose on fait le numéro de correspondant الرقم اللي باش نطلبوه. la personne à qui on veut parler ça sonne معناها نسمعوا السونري. تو فهمت كيفاش لازمك تتكلم هذا من الكل معناها un téléphone on décroche on entend la tonalité on compose le numéro est correspondant ça sonne فهمت كيفاش. تو هنا il n'y a personne ça ne répond pas وقت اللي ما فما حد تقول ça ne répond pas. ça sonne occupé تنجم تلقى occupé تن معناها لا في مكالمة أخرى منشغل في مكالمة أخرى. la ligne est occupée تقول la ligne الخط occupé la ligne est occupée ou quelqu'un décroche quelqu'un répond ولا quelqu'un il décroche ولا الو il répond. فهمت يكلمك يقول لك الو شكون معايا quelqu'un il répond. après la conversation on raccroche. بعد ça va لاباس très bien تقول après la conversation on raccroche. به نضع السماعة on raccroche نضع السماعة. chaîne stéréo هنا باش انت كملها. chaîne stéréo télévision téléphone ordinateur. passer un coup de fil saisir un texte écouter de la musique regarder un film. chaîne télévision regarder un film. انت بعد اربط به. je lis dans l'ordre les phases suivantes. Sandra imprime son document. Sandra allume l'ordinateur. Sandra saisit un texte. Sandra éteint l'ordinateur. Sandra enregistre son document. Je remplace les étoiles par les noms suivants. Micro-ordinateur, disquette. الميكرو اورديناتور والديسكيت انت تعرفهم ماني قريتهم لك عمناول. الديسكيت هيك اللي تتحط في الاورديناتور. كلافيي انفورماتيسيان وكالراجل اللي ليه بالانفورماتيك. Pour communiquer avec un ordinateur, باش نتواصل مع l'ordinateur, on frappe sur la touche d'un programme. نضربوا على التوش متاع البروغرام. Le micro-ordinateur est un ordinateur individuel. l'autre disquette. Cette entreprise n'avait pas encore embauché un informaticien pour gérer le service informatique. معناها باش يهتموا بالانفورماتيك ما دخلوش انفورماتيسيان. لا ماكيت دو لا اون بوزل. هنا انا حكيتك على البوزل نتاع الجوي بكري. توا باش نحكي لك على البوزل نتاع هنا بوزل جريده كيفاش يكونوا جريده. الماكيت
Matériel, une copie de la une d'un journal pour enfants, cahier d'activité, page 27, une feuille de papier, une règle, des stylos, des ciseaux, de la colle, quotidien. هنا quotidien شفت أنا الجريد. Prends la copie de la une du journal dans le cahier d'activité, lis le nom du journal, le titre principal, repère les indications sur le numéro du journal, son prix, le public visé, les rubriques insérées dans cette première page télévision, radio, découverte, santé, les numéros de pages concernées par ces rubriques. زاد نرقموهم les pages. Trace sur la une de ce journal des traits pour séparer les différentes parties déjà répétées. Encadre les illustrations, découpe avec le ciseau les différentes parties de la une en suivant les traits tracés. Prends une feuille de papier et refais la maquette de la une en rassemblant les parties découpées. Colle enfin sur la feuille les fragments rassemblés. Bravo, tu pourras maintenant aider tes camarades à composer la une de votre journal de classe. Très bien, يبداو يعملوا journal de classe وزاد يبداو يعملوا animation de radio في الساحة. Mon projet d'écriture, je raconte un événement sur le thème de la solidarité et je fais parler des personnages. هنا وصلنا لصفحة 41 ما كملتهاش، معناها تو احنا في صفحة 40. المرة الجاية نقراو صفحة 41. قريت لكم طرف ملخص منه وموديول 3 ان شاء الله نكملوه المره القادمه يا عبد الرحمن، وربي ينجح الكل. الدنيا ظلمت، يمكن نكملوا بعد، يمكن نكمل غدا ان شاء الله، يمكن نكمل موديول 3.